16 وصا غتبقى بيان سور هنا باردون البروبا ديال صا غنديرها البروبا ديال هي هادي والبروبا ديال هادي هي بيان سور 4 sur 17 وصا غتكون 3 sur 16 وصا غتكون بيان سور 2 sur 15. نتمنى تكونوا فهمتوني. يعني فاش غنتيري 5 بيان سور فاش عندي 5 نوار دونك غنتيري وحده بيان سور نوار من 18 يعني البروبا ديالو هي 5 ديال 18 كاردينال ديال بيان سور ديال لونسومبل ديال النوار ديفيزي بار الكاردينال ديال توت لي بول يعني 18 يعني عندي 18 بول في الأونيور يعني في هاد الاناء فيها 18 بول غنتيري وحده نوار دونك غتمشي وحده نوار وغتمشي بيان سور وحده من الطوطال يعني عاوتاني فاش غنتيري وحده نوار دونك 4 sur 17 3 sur 17 بيان إيسي هنا بول دونك وحده بلو مشات دونك غتبقى لي بيان سور إيسي 5 sur 17 هنا تكون 4 sur 16 وهنا تكون بيان سور 3 sur 15. بالنسبه للروج بيان سور هنا 7 sur 18 دونك هنا تبقى لي 6 sur 17 وهنا غتبقى لي 5 sur 16 وهنا غتبقى لي بيان سور 4 sur 15. دونك تو سامبلومون لاحظوا معايا مزيان باغ اكزومبل اون نوت يعني شويه طويل شويه ديال ليكسيس مي هذاك ليكزومبل مي ردوا معايا بال دونك اون نوت لي زيفينمون باغ اكزومبل ا ايغال ليفينمون دونك هادي هي ليفينمون نكتب لكم بحال هكا obtenir 4 boules de même couleur. Ok. Bien, donc on note par exemple A1 égale l'événement obtenir 4 boules noires par exemple. Ok. Et bien sûr, par exemple A2 égale l'événement obtenir 4 boules, par exemple 12e bleu. Ok. Et bien sûr, troisième événement, A3, on note l'événement bien sûr, obtenir 4 boules rouges. Ok, bien. Donc A égale à quoi? لاحظوا معايا أن A égale soit غيكونوا 4 noirs ou شوف معايا ou 4 bleus ou 4 rouges. قلنا او هي لينيون. اوكي او هي لينيون اولا البليس فيه بيان سور باسكو تكون بروبا مي هنا في لونسومبل البليس ديال لي زونسومبل راه هو لينيون بالنسبه بيان سور لانترسيكسيون دونك بلا ما تفحل الكود دوخو دونك فاش تسمع او عرفت الا كنا كندويو في البروبا راه هي بليس كنا كندويو باغ اكزومبل في لي زونسومبل راه هي بيان سور لينيون فاش كنا كنقولوا اي يعني في البروبا هي فوا وفاش كنقول في لي زونسومبل كنقول لانترسيكسيون تو سامبلومون دونك قلت او سيتادير A1 union A2 union A3 bien sûr A1 donc عندنا A1 لاحظوا معايا A1 inter A2 égale à A2 inter A3 égale à A3 inter A1 égale l'ensemble vide. Pourquoi? Parce que 2 A2 incompatible يعني يمكنش donc logiquement واش يمكن يكونوا باغ اكزومبل 4 نوار وفي نفس الوقت 4 بلو ما يمكنش اولا 4 بلو وفي نفس الوقت روج نو ما يمكنش دونك هادشي يعني انكومباتيبل تو سامبلومون بيان دونك يعني البروبا دو ا ايكال البروبا دو لينيو او بيان سور فاش كيكون عندنا لينيو عندنا لي بارتي سون دو ا دو انكومباتيبل الوغ ديريكتومون ايكال لا سون ديال البروبا سيتادير بروبا دو ا 1 نكتبها ديريكتومون بليس بروبا دو ا 2 بليس بروبا دو A3 وي ولا بيان دونك دابا خاصني نحسب بروبا دو A1 بروبا ديال A2 البروبا ديال A3 دونك اون utilise بيان سور لا ريغل دو ملتيبليكاسيون يعني صا اوكي يعني في هذه الحاله عندنا بيان سور غيكونوا 4 دونك بيان سور غادي نزيدو في النوتاسيون اوكي دونك خصني نمسح شي بلاصه نمسح هنا باغ اكزومبل دونك هاد اون جينيرال خلي لكم هذيك اون جينيرال اللي تحت بوج بصح هادشي
par exemple باش ما نبقاش نكتب بزاف غندير لي نوطاسيون par exemple C et par exemple l'événement donc obtenir par exemple une boule noire dans au premier tirage. Mais درت هنا اي ياك دونك هنا غادي ندير ايام تيراج تو سامبلومون وغنوط يعني علاش درت هادي يعني غتكون سي 1 و سي 2 سي 3 و سي 4 بيان سور اي appartenant dans ce cas غيكونوا بيان سور 1 2 3 4 يعني عندنا 4 تيراج اوكي يعني 4 مرات غنتيريو بيان او باغ اكزومبل غنوط بي اي l'événement obtenir une boule par exemple bleue ou un tirage, bien sûr. Et bien sûr, par exemple, DI égale l'événement obtenir une boule rouge ou un tirage. دونك علاش كتبت لكم هاد لي زيفين هادشي ضروري خصكم تكتبوه في الامتحان ديالكم اوكي ضروري خصكم تكتبوه يعني انا غير باش بسطتو صافي درت لكم هاد اللعيبه بحال هكا دونك لاحظوا معايا بان يعني باغ اكزومبل بروميير خصها تكون نوار دوزيام خصها تكون نوار تروزيام نوار كاتريام نوار يعني هي ليفينمون كوا ليفينمون ا حيت هادو لي 4 بول نوار اوكي بيان دونك ا ايغال كوا دونك ا 1 ايغال كوا ايغال سي 1 inter C2 inter C3 inter C4 علاش درت l'intersection parce qu'on a I يعني le premier noir et deuxième noir et troisième noir et quatrième noir tout simplement mais on a aussi par exemple A2 donc égal bien sûr à double bleu B1 inter B2 هذا غير نوطاسيون يعني B3 inter B4 et A3 égale à bien sûr D1 inter D2 inter D3 inter D4 donc ça bien sûr implique quoi implique bien sûr le proba de ça égale proba de ça bien sûr on utilise bien sûr la règle de multiplication tout simplement يعني شوف معايا par exemple في النوار par exemple le proba ديال C1 راه هي 5 sur 18 اوكي ديال C2 راه هي 4 sur 17 ديال C3 راه هي 3 sur 16 وديال C4 راه هي 2 sur 15 كنتمنى تكونوا فهمتوا منين جا هادشي B كذلك B1 هي 6 sur 18 B2 5 sur 17 etc. بالنسبه bien sûr D1 راه هي 7 sur 18 etc. Bien donc tout simplement bien sûr on utilise la règle mais attention parce qu'il par exemple B2 راه هي bien sûr noir chassons ان B1 تحققت oui ou non يعني probabilité par exemple de B2 راه كيساوي انا باغ اكزومبل واحد ليفينمون كيفاش نقولوا دونك ايفينمون بيان سور سا بيان سور ابخي بيان سور راه تحقق سيتادير بيان سور بي 2 دونك باغ اكزومبل بي باغ اكزومبل واحد الايفينمون شاسون راه بي 1 تحقق تو سامبلوم يعني هادشي اللي كنقصد به باغ اكزومبل بي 3 يعني 1 شاسون بي 1 inter B2 etc. يعني هاد لا ريغل دو ملتيبليكاسيون دونك probabilité تخسرت لي يعني ماشي مشكل دونك لاحظوا معايا ان البروبابيليتي دو A1 ايغال قلنا بالنسبه لهادي سا فوا سا فوا سا فوا سا يعني 5 فوا 4 فوا 3 فوا 2 je divise par bien sûr 18 fois 17 fois 16 fois 15 et bien sûr probabilité de A2 égale ça fois ça fois ça fois ça c'est-à-dire 6 fois 5 fois 4 fois 3 divise par 18 fois 17
fois 16 fois 15. Et la probabilité de A3 est égale tout simplement ça fois ça fois ça fois ça. Donc 7 fois 6 fois 5 fois 4 divisé par 18 fois 17 fois 16 fois 15. Bien. C'est un petit exemple pour l'exercice. Vas-y, Mouski. Bien, donc tout simplement probabilité de A هو لا الصوم ديال هادو يعني تو سامبلومون غادي نتوما تحسبوه شحال غادي تلقاو دونك نشوف في الريزولطا اللي نوصل شحال خرج لي 11 sur 612 باش نعاود نتاكد تري بيان دونك شوفوا تاكدوا واش هادي هي الريزولطا بيان دونك شنو تكون فهمتوا معايا ليكزومبل